دستا سو مبارک کل درسونه د قرآن دستا سو مبارک کل درسونه د قرآن قاریانو صاحبانو پورا شوه محرمان قاریانو صاحبانو پورا شوه محرمان دارالعلوم محمودیه ډوګرام کې چراغان دارالعلوم محمودیه ډوګرام کې چراغان قاریانو صاحبانو پورا شوه محرمان قاریانو صاحبانو پورا شوه محرمان ارمان پورا شوه محرمان محرمان ارمان پورا شوه ارمان پورا شوه ارمان پورا شوه محرمان پورا شوه دستا سو مبارک کل درسونه د قرآن قاریانو صاحبانو پورا شوه محرمان قاریانو صاحبانو پورا شوه محرمان دارالعلوم محمودیه ډوګرام کې چراغان قاریانو صاحبانو پورا شوه محرمان قاریانو صاحبانو پورا شوه محرمان